سلام كما تمسيز خبركم تغطات التليفون وير تي في ساعة شعات خوينو اللوم سنبت 20 لكاتيت كل تشتين 20 كل تنشترالو هاقراون زيانات حيزالكم قريبا لهم نمكتالكم بغبر زعد ممساهم تصنح ميكايل حدقو فرماقن بكنتو تاتو فيلم أقل طعنا نمسفحن من معبالين ترى حاول تسوق عزيز كان فرمسي طعنا زوبا عن سبات صويو هاجراوي كوميتي أولمبيك إيرترا استراتيجياوي وطن معبالن مدلاو عودة مصنعتي وديكو بوفري لمعات عبد كبابين بادو روسة تغلف فرستات أقراب عبد صبو كنتات كمزولو قليسو عبديناتات وطعي بريزنت يوكرين روسيا تفيد زولو متفنان مهدا مس بريزنت بوتين كزتي كمزدلي أفريتو عبد كتما بلد وين بستفت مبقعد البوم بعصوتو حمشي سبات وديرو بريطانيا كاب نيجيريا زمتو توق ستات بينين كم زملست تقلصو زرزر زينا فلما حاوريتو كاب ميستعنا كورونا فيروس ترخيبوا بهوسبيتال زوبا ماكل تعقيبو كنكن كغبرلو صنح حاده زيغا حاويو تفانيلو بز مسرت الله قصري بكورونا فيروس زتلفو زيكاتاتك سابلومي 9687 بصحلو 9555 كابزيوم حاويم زتفانو 203 بموت زتفليو 29 دما جنا اب هوسبيتالات تعقيبهم زركوبيوم منيستر الطعنا 20 لكاتيت 2022 نابي كالزينا مسنسقرم أقول قلت عنا نمسفحن ممعبالن ترى حبرتسو كعزز جنفر مصري طعنا زوبا عن سبات صويعوم وكيل رينا تسفانكيل جابريس بملكع تصبصام زدالو تحستو يوناس أبراهام رفتعنا المسفحن بعينات نمعبالن زكاية سعرين بدنفع ترى حبرتسبن مشاركتي أكلاتن كعزز جنفر منيستر طعنا زوبا عن سبا بعسر تحمش تلكاتي تاب كتما كرن نابزك أنا عقم تسويعوم أبتي منيستر طعنا أمينة نور حسينن أم حدار زوبا عن سبا امباسادر عبد الله موسى نسترخبو الأخيبة حلافة جنفر منيستر طعنا دكتور كسة برهام سلمون طعنا حبرتسبن موحاس أبتحت قرص المسارحيتاتن تكالات طعنا كمون موياوي عقم سب زقبر زلو وفري أبايتا صبو وصيت يركبو كم زلو قليصوم أبتي قمقام بتساتفوكم أب تكالات عنا سرح زلو متصبي نفس صوراتن حراساتن أب موحاست عنا أدن عشلن أبيا بركتو يقبر كم زلو أب اوان تنسن حرسن زقالت موت ناب زيرو نمورات دما عطب صعري كايد مهلاو بريهم زي تمحلال افتحمامات بفلاي دما شكوريان تسقط دمن مقتطار لعلي 4 عمتها بزعدنيهم أستات 10 شحب بزتخايد مرمراتات 4.3 ميتاوي تسقط دم كم تصنحهم كم ترقاقت صخر قلت انكالو حبرت سبحة فشا أبقى مقاقبا كتنكغن موسواس أكلات كزوترن لعلي 4 عمت زعدنيهم دما سروع حكمناوي كتتل كقبرو أستمهروتات يوهاب كم زلو تحبيرهم بزي كازي قولناوي سعبين مدهاني تاب مللاي زبز حتى كالات عبركتو يقبرا مهلاون كتكاسن كالو أب كلتاشن عسران حدن لعل الشمون تميتم 34 صبصبات كم زمتن مس كلتاشن عسران بمن نتصار بلعل 300 كم زوسخن تقليصهم أما حدار زوب عن سبا امباسادر عبد الله موسى بزهبو قال زراقنت أب مدايت عنا زمزقب زل عوتات نمرققات سب مويات عنا بحفشة موياويان من اسياد دما بفلاي نزر ايوز زلو توفاينات تحرم مقاس من محداراتن كالوت تكالاتن بوهدة كسرحو تلابيهم منيستر أمينة نور حسين بوغانا حمامات نمكتطار زي السلاسل زلو وسيتاوي عمام نزيادة عيوب بواني المسرح زدرخ مخانو بمتكاس شتوتات مليون يوم أب مسمار استرائي وهدن حيال تبقسو أب مرققات شتوتات زلاقي معبالون كم زدقم صنع امنتها قليسا هاجراوي كوميتي أولمبيك إيرترا حمش عامتات استراتيجياوي وطن معبالن مدلاو زحجز عودة مصنعتي كاو عصتو شعاتة لكاتيت هابس مرا يكايدالهم أبز مسكيلاتات محدرة ماكل تكالاو بقعات إيرترا بموهار زتود بعودة مصنعتي أمرات تكالاو بقعات مللاي قدامنتا شوطون وطنن وحلول محدرات صقاتات كمون أقداسنت قمقاماتن قصصرن عبد معنات قسقاس سرح زتقالولو مصنعتا ورغاغتي كغربيهم أبزي أبي كرام السنبت زوهابن نسلست سامتا زغطسلن عودة مصنعتي وكلتي كوميشن بالن سبورتن هاجراون فيدريشنال سبورت كمون زملكتو معكالات ميسو تمرتي
ሚኒስትሪ ምክልኻልን ክኢላታት ስፖርትን ይሳተፉ ኣለዉ። ፕሬዚደንት ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ አቶ ሉል ፍሳሐያ መኽፈቲ ስነ ስርዓት ኣብ ዘስምዑ ቃል እቲ ዕላማ ካብ ውድድር ኦሎምፒክ ቶኪዮ 2020 ክሳብ ውድድር ኦሎምፒክ ፓሪስ 2024 ክትግበሩ ዘለዎም ውጥናት ስራሕ ንምርቃቕ ምዃኑ ብምሕባር ብቕዓትን ኣድማዕነትን ስራሕን ኮሚቴ ኦሎምፒክን ሃገራዊ ፌደሬሽናት ስፖርትን ንምሕያል ኣብ ዝካየድ ዘተ ተሳተፍቲ ኣበርክቶም ክዕዝዙ ተላብዩ። ኣብ 1996 ዝቖመን ኣባል ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክን ዝኾነን ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ኤርትራ 12 ሃገራዊ ፌደሬሽናት ብምጥርናፍ ንጥፈታቱ የሰላስል። ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ብዝሓልፈ 10 ዓመታት ኣብ ዞባ ማእከል ከባቢ ባዶርሆ ዝተኸሎ ፈልስታት ኣግራብ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዘሎ ገሊጹ። ምክትል ዋና ጸሓፍቲ ኮንፌደሬሽን አቶ ክብራብ ኪዳነ ነሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ናይ ምግራብ መደብ ኣብ ወርሒ ሐምለ 2010 ምስ ሃገራውያን ማሕበራት ሃማደን ሃማመተን ከምኡውን ኣባላት ሰራዊት ብሓባር ከም ተጀመረ ካብ 2011 ኣትሒዙ ግና ሃኮሰ ኣብ ከባቢ ባዶርሆ ናቱ ቦታ ብምሓዝ ኣብ 50 ሄክታር ልዕሊ 53,000 ፈልስታት ከም ዝተኸለ ሓቢሮም። ካብቲ ዝተተኽለ መበቆላውያን ዘይመበቆላውያን ኣግራብ እቲ 900ዊት ቀላሚጦስ ምዃኑ ዝተርፈ ድማ ኣውሊዕ፣ ግራዋ፣ ታሰስ፣ ጽሕዲ፣ ዳዕሮ፣ ጃካራንዳን ኣካቻን ከም ዘጠቓለለ ኣቶ ክብራ ብተወሳኺ ኣብሪሁ። ብዘይካዚ ኣብ ቤት ገርግሽ ከባቢ ስካሪኮ ን10 ትካላት ነናተን ቦታ ተዋሂብዎን ካብ ወርሒ ሰነ ክሳብ ወርሒ ጥቅምቲ 2021 ልዕሊ 13,000 ፈልስታት ኣግራብ ከም ዝተኸላን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐን ኣረድዩ። ብ16 ጥቅምቲ 2021 ዝምልከቶም ሚኒስትራትን ካልኦት መሻርክትን ኣብ ዝተረኸብሉ ሃኮሰ ኣብ ከባቢ ባዶርሆ ን10 ዓመታት ከሰላስሎን ዝጸንሐ መደባት ምግራብ ዝግምግም ርክብ ከም ተኻይደ እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ። ዝኸበርኩም ተዓዘብቲ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ናግራው ዜናታት ሒዘኩም ለሰኩም ንምክታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ኤሪ ቲቪ ምርጫውን ብምግባር ትከታተሉና ብምላኩም ኣዚናና ነመስግን ክቡራት ተዓዘብቲ ዜናታት ናቐጸለ ዜና ወጻኢ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ምስ ሩስያ ተፈጢሩ ዘሎ ምትፍናን ምህዳእ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ክዝትእ ከም ዝደሊ ትማል 19 ለካቲት ኣፍሊጡ። እቲ ወጥሪ እናኸረረ ይመጽእ ከም ዘሎ ዝገለጸ ፕሬዚደንት ዜሌንስኪ ቁልጡፍ ዲፕሎማስያዊ ስጉምቲ ክውሰድ ጸዊዑ ኣሎ። እቲ ጉዳይ ብዘተ ክፍታሕ ከም ዝደሊ ክሕብር ዝጸንሐ ፕሬዚደንት ፑቲን ነዚ ሓድሽ ጠለብ ብዛዕባ ዝሃቦ ምላሽ ዝገለጸ ሓበሬታ ዘጊር የለን። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንታት ኣሜሪካን ፈረንሳን እውን በቲ ጉዳይ ምስ ፕሬዚደንት ፑቲን ናይ ቴሌፎን ዝርብ ከካይዱ መደብ ከም ዘለዎም ይሕብሩ ኣለዉ። ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ንጸጥታዊ እማመ ሩስያ እወታዊ ምላሽ ክህብ ዘይምኻሉ ሩስያ ክመጽእ ዝኽእል ወተሃደራዊ ስጋት ንምምካት ኣድላይ ዝበለቶ ወተሃደራዊ ምንቅስቓስ ተካይድ ከም ዘላ እዩ ዝግለጽ። ከም ኣካልቲ ምንቅስቓስ ብትእዛዝ ፕሬዚደንት ፑቲን ፈተነ ባላስቲክ ሚሳይል ዘጠቓለለ ገዚፍ ወተሃደራዊ ልምምድ ተካይድ ከም ዘላ ተሓቢሮም። ኣብ መንጎ ሩስያን ኔቶን ተፈጢሩ ዘሎ ወተሃደራዊ ምትፍናን ኣብዚ እዋን እዚ ናብቲ ኣፋፊ ደረጃ ዓሪጉ ከም ዘሎ ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ወገናት ይጠቕሱ። ትማል 19 ለካቲት ኣብ ከተማ በለድ ወይን ሶማልያ ብዝተፈጸመ መጥቃዕቲ ቦምብ ህይወት 15 ሰባት ከም ዝጠፍአ ካብቲ ከባቢ ዝሰፈኖ ዜና ረድዩ። በቲ ብርሰ ቅትለት ዝተሰነየ ፍጻመ ሩስያ ዝርከብዎም ልዕሊ 20 ቆሲሎም ብምህላዎም ቁጥሪ ሙታት ክብል ከም ዝኽእል ሰመዚ ጥዕና ሶማልያ ኣሚቶም ኣለዉ። ሽበራዊ ጉጅለ ኣልሸባብ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱ ኣሎ። እቲ ዕጡቕ ጉጅለ ኣብ ሶማልያ ብሓፈሻ ከተማ ሞቃዲሾ ድማ ብፍላይ ተደጋጋሚ መጥቃዕታት ከካይድ ምጽንሑ ጸብጻባት ይረዱ። ናይ መወዳእታ ዜና
بريطانيا قدم حدا كفل زمن كاب نيجيريا ززمتتو قرصتات بينين كم زملسه تغليصوم እቲ ብሰራዊት ብሪጣንያ ዝተዘምተ ጥንታዊ ቅርስታት ኣብ ዝመጽእ ቀረባ ግዜ ካብ ናይጄርያ ናብ መበቆል ቦትኡ ቤኒን ክምለስ ምዃኑ እውን ተፈሊጡ ኣሎ። እቲ ተመሊሱ ዘሎ ቅርስታት ውሑድ ካብቲ ብዙሕ ዝተዘምተ ምዃኑ ዝገለጸ መንግስቲ ቤኒን ሃገራት ኤውሮጳ ናብ መበቆል ዓዱ ክመልሶ ጸዊዑ። 9 ዓመታዊት ጥንታዊ ቅርስታት ሃገራት ኣፍሪቃ ኣብ እዋን መግዛእቲ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ኤውሮጳ ከም ዘለዎም ጸብጻባት ዝሕብሩ። ዝበዝሐ ካብቲ ቅርስታት ኣብ ኣብያተ መዘክር ብሪጣንያን ፍረንሳን ከም ዘሎ ይዝግለጽ። ዜናታት ንምዛም ኣርስቲ ዜና ክደግመልኩም። ኣገልግሎት ጥዕና ንምስባሕን ንምዕባልን ተራ ሕብረተሰብ ክዓዝዝ ጨንፈር ምስ ጥዕና ዞባ ዓንሰባ ጸዊዑ። ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ኤርትራ ስትራቴጂያዊ ውጥን ምዕባለን ንምድላው ዓዱ መስናዕቲ ወዲቡ። ብወፍሪ ልምዓት ኣብ ከባቢ እምባዶር ሆሰ ተኽለ ፈልስታት ኣግራብ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዘሎ ገሊጾም። ኣብ ዜናታት ወጻኢ ፕሬዚደንት ዩክሬን ምስ ሩስያ ተፈጢሩ ዘሎ ምትፍናን ምህዳር ምስ ፕሬዚደንት ፑቲን ክዝቲ ከም ዝደሊ ኣፍሊጡ። ኣብ ከተማ በለድ ወይን ዝተፈጸመ መጥቃዕቲ ቦምብ 15 ሰባት ተገዲሎም። ብሪጣንያ ካብ ናይጄርያ ዝዘመተቶ ቅርስታት ቤኒን ከም ዝመለሰት ተገሊጹ። ዝኸበርኩም ተዓዘብቲ ነሳዕ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጽም። ስለምክትታልኩም ኣዝየ ዘመስግን። ውድድር ሓፈሻዊ ፍልጠት ቡያ ስዒቡ ዝቐርበ ቦገነ ግን ሰላም